اللہ دا فضل ہے۔ توں ٹھیک ہے، تکڑا ہے، خیر ہے، خوش ہے؟ الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک۔ بھائی کوئی ٻیا بندہ تیں کنے وݨا ݙیسے؟ ویسے تاں وݨ کوئی نہیں کھان۔ میکوں وݨا ݙیسے، مانر میکوں آکھے، اے کنے سر ہے، درب ہے، کوندر ہے، کیلا ہے، ٹالی ہے، کھکھر ہے، کھجی ہے، اے سوہنجڑا ہے، سارا منڈی کھڑے۔ او غم میݙے کنے کائنی۔ ݙیکھ، ہک پہلے ڳالھ۔ خان ہے پیا ساݙے کنوں بݨ، اے میݙا وݙا بھرا ہے، میں چھوٹا واں۔ اے ݙردا ٻیٹھے پیسے کنے۔ اے نہیں، پیسہ اساں موقع تے گھنسوں، ہاں۔ تب وݨ ݙیسوں۔ پٹھان خانہ خراب دا پتر، پہلے پیسہ ݙیندے، پچھے مڑ کھڑیندے۔ ہاں، پہلے ساکوں پیسہ ݙیسی۔ پہلے پیسہ ݙیسی۔ ہاں۔ اے پیسہ لڳا۔ پیسہ نہ ݙکھاؤ، ہاں۔ سامݨے ہے پیا۔ پیسے نہ ݙکھاؤ۔ تے پچھے ٹینشن نہ کرو۔ پھوت نہ ساکوں پیسے نہیں ݙکھاوے۔ پوت ہی نہیں ہے، پیسہ دا پوت کیا، پیسہ دا پوت ہی، انہیں پوت نہیں کرے، میں کتے کوئی ایمانداری دا ڳالھ کریندے، پہلے پیسہ ݙیندے، پچھے مڑ کھڑیندے۔ ہاں۔ ہاں۔ ساݙا ہے 77 منڈ۔ 77 منڈ اے سارا ݙیندے۔ ہاں، سارا تک ݙیسوں۔ اے کیا کیا ہے؟ وݨ کیا کیا ہے؟ وݨ میرے خیال 15 ٻوٹے ہن سرہیں دے۔ ہاں۔ ست ٻوٹے ہن ٹالھیں دے۔ ٹھیک ہے۔ ول بقایا ٻیریں ہن نا؟ ہاں، ٻیریں۔ بقایا ٻیریں۔ ٻیریں۔ کہ سر دا کائنی ٻوٹے، درب شرب ہن کائنی؟ سر دا 13 ٻوٹا ہے، لیکن ݙیندا نہیں ہو، ݙیندا نہیں ہو، سر دا ٻوٹا نہیں ݙیندا، نہیں کرو یار۔ او نہیں ݙیندا یار، نہیں ݙیندا، اے چھوٹا بھرا پاگل ہے۔ ادھا او مال واسطے رکھی کرو۔ او مال واسطے۔ مال واسطے سر۔ خدا دا یار، کیا جگہ ہے؟ کچہری میں پہلے سارا او نہ ݙیسے، بالکل۔ نہ، نہ، نہ۔ ترے ٻوٹا کیلا ݙیسی، ہک چھوٹے ہک وݙا۔ میں اصل مسئلہ پتہ کیا ہے؟ ہاں۔ میں او کیلا دا بندر بݨویندے۔ ہاں۔ اے جیڑھا سر ہے نا، ایندا میں شتیر کریندے۔ ٹھیک ہے۔ اے پہلے ایندا پیسہ گھنو، چلو۔ نہ، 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 اچھا، صاف نہ۔ اٹھ ٻوٹا میکوں ݙیندے۔ نہ، اٹھ ٻوٹا نہ۔ سارا ݙیسوں، سارا منڈ۔ سپیتا نہ، اے سر دا ٻوٹا نہیں ݙیندا چاچا۔ نہ، نہ، سر او کجھ چلو ولا صلاح کریسوں اساں، جیڑھے ݙیوݨے تھئے او تاں کریسوں۔ بقایا اے بے سارے منڈ کڈھسن۔ پہلے صلاح کرو۔ ہاں۔ سر پہلے میکوں ݙیو۔ کیوں؟ ہاں۔ ساݙے واسطے سر چنڳا شے ہے۔ ٹھیک ہے۔ اساں آری تے گھن ویندے، سر چریندا تاں نہیں۔ ہاں۔ سر کوں کڈھݨی، ڳنڈھا ٻدھ کے شاہی ونڄݨے۔ ݙو ٻوٹے سریں دے کوں ݙیندوں۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں۔ ولا اوندے بعد ݙو ٻوٹے بھاویں ترے ٻوٹے کیلیں دے ݙیندوں۔ ماحول تھیوے، سودا بݨ پوے، پٹھان ایکوں لٹ گھنسوں۔ ہاں، ٹھیک ہے؟ ٹھیک، ہاں۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ اور خان صاحب، صلاح کوئی تھیندا پئے، تھیندا پئے۔ ٹھیک ہے۔ ہاں۔ ہݨ اے سارا ٻوٹا تے پیسے کتنے؟ پیسے ݙس، توں ݙس، توں ݙس۔ پیسے۔ نہ، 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 نہ۔ وݙا بھرا توں ہے، وݙا بھرا توں۔ نہ، نہ، بابا، توں۔ اللہ کوں حاضر ناظر کر کے ہک ڳالھ کر۔ 7 لکھ ہیں کنے منگ۔ اچھا۔ ہاں۔ خان، اے سارے منڈے دا اساں گھنسوں تیرے کنے 7 لکھ۔ میرا بھرا ہک ڳالھ۔ یار، آ ڳئے۔ نہ، نہ، ہک ڳالھ۔ ݙیکھو، ݙیکھو۔ نہ، نہ، خان، خان توں لٹے نہیں۔ میں پہلے ݙیسے، ابرا سے ݙیسے میکوں، خان لٹے نہیں۔ نہیں، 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 چاچا، یہ نہ۔ او آکھے میں ݙو ٻوٹا کڈھ ڳیا، میکوں لٹ ڳیا۔ میں اوندا ترے چار ٻوٹا کڈھے، پہلے پیسہ ݙے تے۔ نہیں، نہیں، نہیں۔ ݙیکھو، اچھا، تیں ساݙے منڈ تے ݙٹھن، کتنے موٹے منڈ ہن۔ موٹے ہن، چنڳا منڈ ہن، میں تہاݙے منڈ دا ڳالھ نہیں کریندی۔ ہاں۔ ایں واسطے میں آہدا کھڑے پہلے پیسہ ݙیندے، پچھوں منڈ کھڑیندے۔ نہ۔ پٹھان دا اصول ݙیکھو، پٹھان دا اصول ہے، تساں ایویں کرو، پیسہ تھوڑا گھٹ۔ کتنا گھٹ کرو، پٹھان؟ توں آہدے 7 لکھ، میں تیکوں ݙیندے 4 لکھ 40 ہزار گھٹ 50 ہزار۔ نہ، اتھاں ڳالھ نہیں بݨدی۔ حساب خراب ٻیٹھا کریندی، خیال کریں۔ ہاں، ہاں۔ ٹینشن نہ گھنو، اے ݙوجھا کوں کن دے وچ کریندے، پٹھان دا سامݨے کرو، ایماندار۔ ہاں، اے بھائی، ارتے، ارتے۔ اے جیڑھے ولا پیسے ٻیٹھا منگدے نا، ݙسیندے، 40 ہزار گھٹ، 50 ہزار۔ 50۔ بے ایمان ہے، پٹھان بے ایمان ہے۔ اے حساب نہ نے۔ گھر گھر ݙوں والا ابا اتھاں اکھلیندے۔ ہاں۔ ابا کیا اکلیندے؟ ہاں۔ اے چاچا ݙیکھ میڈم، میں، توں آکھے 7 لکھ۔ ہاں۔ میں غریب ہے، تھوڑا رعایت کرو۔ میں تیکوں آہدے 4 لکھ 40 ہزار گھٹ 50 ہزار۔ پٹھان توں 70 روپے نہ ݙے۔ بس۔ ٹھیک ہے۔ 70۔ دعا خیر دا کرو۔ ہاں، 70 روپے نہ ݙیسیں۔ ہاں، ہاں، ہاں۔ 7 لکھ جو 70 روپے نہ ݙیسیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، نہ، میݙا بھرا، توں میݙا بھرا ہے، وݙا، وݙا مہربانی ہے، رعایت کر ݙے۔ فون مارو، گھنو، گھنو، فون مارو، منڈھیاں کڈھواؤ۔ منڈھیاں کڈھوینوں۔ ہاں۔ میں ٹریکٹر ٹرالی کوں فون کریں۔ فون کر۔ پہلے فون کر۔ پیسے ݙے۔ او پیسہ، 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 پیسہ ݙے، بسم اللہ کر، پیسہ، پیسہ ݙے۔ پیسے نے کرائی نہیں ویندا۔ نہ، ادھا۔ پیسہ نہیں ݙے۔ اماں نے اکھیں بݨواوݨے۔ نہ، نہ، پہلے پٹی ݙیندے تیکوں۔ اے 1.5 روپے ٹپے پکڑو۔ بسم اللہ۔ ہاں، 1.5 روپے ٹپے۔ اچھا، ٹھیک ہے۔ ہاں، رکھ، رکھ، رکھ۔ باقی اے میں رکھ، رکھ، رکھ۔ توں آلی رکھ۔ ہاں، ٹریکٹر ٹرالی کوں میں فون کریندے۔ الو، سلام علیکم، راوڑی۔ ورځه اختر خر دو، ډمبر خر دے، ټریکټر ټرالی دروړ۔ شه وخسا خروند قیدا دو، مقل دے بند سیپون دے پیر خل خل نڈیگے۔ ٹریکٹر ٹرالی دے ٹھیک خوند خان دی جوڑے۔ ڈیزل مسک شک تو دیا۔ چلو۔ زغم 2 80 د کھنډ کډېړې۔ شاشا دین فوټو 7 لکھ روپیہ د کرکړی د نو کړې۔ وزن دا دا رونن نبیس۔ دغه تو شس خان دے، شس، شس، شس۔ او نقل بده نقل پیسې خار خورده دی او چا د خیر باندې ګرده نه خورده۔ غند ډېر وا، غند ډېر وا، غند سیپن، سیپن، وای لالا سیپن۔ 80 خندا، 80 دی، کچیرا خول دی۔ کوسا ای مخور دے بخا۔ چلو ٹھیک ہے۔ میں ٹریکٹر کوں فون کیتے، ٹریکٹر آندا پئی۔ چلو ٹھیک ہے۔ پہلا مونڈ کھڑے دے، باقی سارا پیسہ تے گولے نے۔ پٹھان بے ایمان نہ، ایماندار پٹھان ہے، مسلمان ہے، کلمہ پڑھ دے، سارا سب کچھ۔ سود خور نہیں، بے ایمان پٹھان ٻیا ہے، میں پٹھان نہیں ہے بے ایمان۔ او تیݙا چاچا ہی اڳلے وساں کنے، میں کنے مونڈ گھدا ہاسی، او پیسے کھا موا ہا۔ او شاشا پیسے کھا کائے نہ ڳیا۔ ہاں۔ شاشا کنے پیسے ہن کائے نہیں۔ غلطی کر۔ مسئلہ اے شاشا پیسے کھاندا نہیں، پیسے ہن کائے نہیں شاشے کنے۔ ہاں۔ اچھا۔ اے میں کوئی ہک جا دے اتے گاٹھا آ ڳئے، میں پتہ کیا کیتن۔ ہاں۔ اے میں